کہاں سے؟ نیچے سے۔ مجھے نظر نہیں آ رہے آپ۔ مما تالا لگا کے گئی ہیں۔ کہاں؟ ادھر اندر، اس دروازے کو بھی اور اندر والے کو بھی۔ کہاں گئی ہے؟ وہ نانو کے گھر۔ دکھاؤ، مجھے نظر نہیں آ رہے آپ۔ کدھر ہو؟ بھائی۔ نیچے سوئے ہوئے ہو مٹی پہ؟ یہ یہاں پر رنگ پڑی۔ رنگ کس کی ہے؟ کیا؟ یہ؟ کدھر ہو؟ مجھے آپ کی آنکھیں نظر آ رہی ہیں۔ فیضان، تلے ستا پئیں؟ آپ نیچے سے پتنگ نہیں دے سکتی؟ آپی، پتنگ تو نیچے سے دے دوں، لیکن حیدر بھائی ہوگا تو نکلوائے گا نا وہاں سے جہاں پہ رکھے ہیں۔ تو آیا نہیں ہوا؟ وہ تو دوبارہ چلا گیا نا نانی اماں کے ساتھ۔ گنجو، تیرا گنج نظر آ رہا ہے ادھر سے۔ آپ نے کہا تھا تو اوپر تو دیکھو، نیچے ہو نا، نیچے تو ہو۔ کیا یہ چینل ہے؟ ہاں، جیڑھے ویلے توں آسیں نا، ول میں تیکوں، حیدر بھائی آسی ول پتنگ چا ݙیساں۔ آٹھ پتنگ ہے۔ ایݙے ݙیکھ تے اتے تالا لڳا کھڑے، کیویں کھولاں؟ مما ڈھک تے ڳئی ہے پئی میکوں۔ بیٹھک والا بھی کھولو۔ اڄ میں دودھ ہی کائنی گھدا۔ دودھ والا آیا تھا نا، آپ نے دیکھا تھا نا، میں نے نہیں لیا تھا۔ پھر جھوٹ تھوڑی بول رہی ہوں۔ میں جا رہی ہوں اب روم میں، نیچے بیٹھ بیٹھ کے تھک گئی ہوں۔ السلام علیکم ویورز، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ امید کریندی ہاں خیر خیریت نال ہوسو۔ میں ہاں حجاب زہرا تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل مٹھی سرائیکی HZ۔ Video شروع کرݨ توں پہلے جیں جیں میݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو تے ول کریندے سے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ کل ہی اماں سئیݨ ہوݨی نانی اماں دے گھر ڳئے ہن پئے، کم ہئی۔ اڄ ول اماں سئیݨ ماسی دے گھر، خالہ دے گھر ڳئے ودن۔ جی آپی۔ اوپر سے آ جاؤ۔ اوپر سے؟ وہاں پہ تو شیشے نہیں لگے ہوئے۔ کیا ہوتا ہے؟ مجھے لگ جائیں گے، کیسے آؤں گی وہاں سے میں؟ تو منجے پہ چڑھ کے، وہ جو منجا ہے۔ منجا چھوٹا ہے۔ وہ جو کل کھڑا تھا۔ جب حیدر بھائی آئیں گے، میں آپ کو بلا لوں گی آپ کی مما کے نمبر پہ کال کر کے۔ ݙسیندی پئی ہم تہاکوں، فیضان سݙ گھنساں کہ اماں سئیݨ ہوݨی اڄ ول خالہ دے گھر ڳئے ودن۔ فیضان، میں تیکوں بعد وچ ݙسیندی ہاں۔ اماں سئیݨ ہوݨی خالہ دے گھر ڳئے ودن۔ تے حالی فیضان کھڑے، باقی ڳالھ بعد وچ۔ کیا جو اے نا میکوں آکھیا اس کہ آپی میں تیݙے نال ویڈیو بݨینداں، میݙے گنج دی ویڈیو بݨا گھن تے میکوں پتنگ ݙیویں۔ تاں میں آکھیا چلو حیدر بھائی دے پتنگ لاتھن، میں تیکوں چا ݙیساں۔ حیدر بھائی پتہ نہیں پتنگ کتھاں لکا تے ڳئے، تریجھی ݙیہاڑ ہے روزانہ آندے کہ آپی پتنگ ݙے، آپی پتنگ ݙے۔ معصوم ٻال ہے، ہݨ میں اوکوں آکھی وی کھڑی ہاں تے پتنگ ہی میکوں نہیں لبھدے پئے۔ حیدر آسی تاں نویں گھن تے اینکوں ݙیساں، کیونکہ ایندے ٹکلے دی ویڈیو بݨائی ہوئی ہے میں، تے ایندے نال وعدہ تھیا ہویا ہے، اینکوں پتنگ تاں میں گھن ہی ݙیساں۔ تے ہیں سانگوں میں آکھے کہ مما اندروں تالا لا تے ڳئی ہے پئی تاکہ او ونڄے۔ معصوم ٻال ہے، ہݨ اوکوں میں اندر سݙ کھڑاں تے ول پتنگ نہ ݙیواں، او تاں پچھسی کیوں نہیں وی ݙیندی۔ چھوٹے ٻال ہے، ویسے میݙی غلطی ہے وی سہی، غلطی ہی ہے، کہنا تاں کہنا آلی ڳالھ تاں ہے ہی کہنا کہ میں ہوں ویلے آکھاں ہی نہ، کئی ٻی ٹافی شافی دی لالچ ݙے ݙیواں، لیکن اے ٹافی دی لالچ تے بݨویندا نہیں جے تک اینکوں پتنگ دی لالچ نہ ݙیو، کیونکہ پتنگ ہے ایندے فیورٹ، تے اینکوں ملدے نہیں پتنگ حیدر بھائی توں علاوہ کتھائیں۔ میں ول اینکوں لالچ ݙتی کہ حیدر بھائی دے پتنگ تیکوں میں چوری چا ݙیساں۔ او حیدر بھائی پتہ نہیں اپݨے پتنگ کتھاں رکھی کھڑے۔ تے ہݨ ݙیکھو کیا تھیندے۔ واہ واہ واہ، بھیݨیں ہوون تاں ایویں۔ امی میکوں آکھ تے ڳئن کہ تیں آپدے گھر دی صفائی کرݨی ہے، تے میݙی ہئی طبیعت خراب۔ زینب ماشاءاللہ گھر پورا چمکا سٹی ہے، کمال۔ میکوں آکھیا کہ انسی بغیر پچھے سارے گھر دیاں صفائیاں کیتس تے فرش دھو سٹیس، بلکہ خالی جھاڑو ݙیواں ہا میں، او فرش دھوتے چا سارا۔ اللہ سئیں ایہے جیہی بھیݨ ہر کہیں کوں ݙیوے۔ کمرے دی صفائی کیتس، پتہ نہیں کیا نا۔ تھئی پئی، تھئی پئی۔ واہ واہ۔ میݙے حصے دا کم اڄ سارا زینب کیتس۔ کیمرہ ہی میݙا ہک ول تھیا ستھرا جیہاں۔ اے سارا صفائیاں زینب نے کیتیاں۔ مطلب میݙے حصے دا کم کیتس۔ میں تہاکوں ݙکھیندی ہیں سانگوں پئی ہاں، خوشی ہیں ڳالھ دی تھیندی پئی ہے کہ اے زینب میݙے حصے دا کم کیتس اڄ۔ اچھا، شیشے ویشے چمکا سٹیس، شیشے ہی دھوتس۔ کمال، ہر شے سیٹ کر تے رکھ تے ڳئی ہے۔ ہک ہک چیز، اݙے دی صفائی سارے۔ اماں سئیں دی تجوری کوں تالے لڳے پن۔ میں چاوݨے ہن وچوں کاغذ۔ کاغذ کیا، ڈاکومنٹس میݙے کم آندے ہن۔ تے اے میں اپݨا کم کری نا، تھوڑے جیہے کم ہے، کجھ ڈاکومنٹس فل کرݨے ہن، او کری نا۔ اڄ گھر اچ کوئی کینی، مطلب اذان حیدر ہونی دیرے تے، بلکہ اذان دیرے تے ہے۔ تے امی تے حیدر ڳئے ودن خالہ دے گھر۔ تے گھر اچ اڄ ایویں ہاسٹل والی فیلنگز آندے پن، جیویں ہاسٹل اچ نہ پئے ہوں، ہر کہیں دا آپ دا منہ ہوندے۔ تے بکھ ہی لڳی کھڑی ہے، کشا پکی کینی لتھی، کچن دا بلب ٻال گھناں۔ تے میکوں لڳدے اللہ اللہ کر تے کہ گیس ہی کینا ہوسی، لڳدا تے ایویں کینی۔ ہر شے ٹھنڈی، روٹیاں ہی، چاول لاتھے ہن، او وی ٹھنڈے، تے سالن ہی ٹھنڈا تھیا پئے۔ اے ٹھنڈیاں۔ جلے اماں سئیݨ گھر ہوندی، کئی شے دی فکر نہیں ہوندی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ایݙے برتن کٹھے تھئے پن، اے تاں دھووݨے۔ چلو، اے میں دھو گھنساں۔ تے کجھ ایݙے زینب دھو رکھن۔ او میݙا حصے کیتے بچا رکھیا ہوسے۔ میں آہدی پئی ہمی، اماں سئیݨ جیڑھلے ہوندے نا، پتہ کینی ہوندا، ہتھ اچ کھانا مل ویندے۔ ہݨ اڄ گیس دا ہی پتہ لڳدا پئے کہ کتی وڄے ویندی ہے، کتی وڄے آندی ہے، کیا ہے۔ میں تریجھی چوتھی دفعہ چیک کر تے ویندی پئی ہاں، تے ہݨ میں آکھیا چلو ونڄ تے ݙیکھاں، ویڈیو ہی بݨائی آواں، نہیں آئی۔ کھڑی ہاں تے ایویں بکھی۔ میں کیا کراں؟ ولا ونڄ تے سم تھی واں۔ 10 دفعہ ونڄ تے ستی ہاں، اٹھی ہاں، ستی ہاں، اٹھی ہاں، آئی ہاں، چیک کیتے، میل تے گیس کینا آئی۔ تے بکھی کھڑی ہاں تے سویرے دی کشا کینی کھادی، ٻہوں بکھ لڳی ہے۔ زینب میڈم اتے ٹی وی تے ہے۔ تے میں ٻہوں بور تھئی کھڑی ہاں امی دے بغیر۔ امی ہوݨی کوں فون کیتا وی، امی آکھے نے کہ اساں روانہ تھیندے پئے سے۔ تے تھوڑی دیر تک امی ہوݨی وی آ ویسن، ول موڈ ٹھیک تھی ویسی۔ تے ویورز، اتھائیں کریندے سے اڄ دے ولاگ دا اینڈ۔ ملسوں ہک نویں ولاگ دے وچ، تب تک کے لیے اللہ حافظ۔ میرے چینل کوں ہی سبسکرائب کیتا چا کرو، نویں آوݨ والے ویورز جیڑھے کیتی ودے وے، انہیں دا شکریہ، تہاݙی سپورٹ دا بہت زیادہ شکریہ۔ تے جیڑھے نہیں کیتے، نویں آوݨ والے ویورز ہن، چینل سبسکرائب کیتے بغیر اتھوں نہ ونڄائے، مہربانی ہوسی تہاݙی۔ اللہ حافظ۔